ليتك دوما قريب. نعم الحمد لله. سورة الجمعة لا سورة الجمعة دنيا سورة من سور القرآن. قرآن سورة نمفوني الفائدة. سورة الجمعة دم الأنفان قم أما أنفان شلي دينا كوبيتي جمعة كتير زايلة لجلب الزبون أب كمان دابيا أي دابيا أي دابيا أنتو كارندلي في كل جمعة الزمة دلكم كارلا دباوكوي أبو كارلا دباوكوي ما أبلا إن كان شيء الزمة دليا ناوي يقولي كان أول بلغري كاستومز نترا نانا تملا يلني يسبح لله ما في السماوات وما في الأرض. نكم كم دم بسوسا نكم كم دم بتنبني نبزع سمسر لنا أي ونزع الله بسمسر لنا وني ويمجده كثير جدا ويقدسه كبوري درجة نيبون ترو كل شيء في الكون بنشا كم دم كم جدها وفوني من إنس زيد آدم وحيوان نبنيما والنبات نبن بلا والجمال نبن بقبا ونبن بقبا بن شادم بتشن كبيا دنيا بن بقبا دزا سمسبلا ناوني وصيغة المضارع كمان يسبح دنيا صيغة المضارع تم كم بن شاد كم دن بيها وند سمسبلا ناوني كمان بني بابوني الفرش وهو وسمسم شل أنزل سمسم ناو ويمني اللهم أعز المسلمين ناوني تبقى مسلم نما وأذل الكافرين كفيلن كفرنا حماما نوم بالسوداني نوم بالنيو نو سمسم ناو نيامي سلو من كتاكم ويتويا ومايا وعفو عمن ظلمكم كتشم بانونتي يزوالنسي واتوا من حرمكم كتي يوم مويا وكلموا من حجركم كتي على زمان منسو كتي يتميو على زمان تكون جنة مسكنة لكم الجنة اللي يبقى بها شيء كي تقول بيدني الدجاج نونيان وزار الشمس سرناه نبون اللهم إنك الحق وإناوني أنم يلا يلمغني ووعدك الحق أدال قول يمغني يلا نونيان وزار الشمس سرناه نبون نانا تم يعني يلا الملك القدوس نناو نبني لنسو من نفسنسي المقدس والمنزه عن النقائص ناوني ونما نسمسمي كتشنكي بورو العزيز نوني لكينكي كبرنا الحكيم كانيا غوانا أي العزيز في ملكه ونيلا كينكي كبرنا ونمكوني الحكيم في صنعه كان يقولنا وتنتم سفوني هو الذي نناول ينسو
بعث في أميين رسولا نمون يمنتم في الأميين بالناجي بن شأني رسولا تمو منهم بفوني دنيا لربا ونمفوني كان أنا تملنا وتنتيجي تتوننا أنا محمد صلى الله عليه وسلم وهو جل وعلا نمناوني ونم تبقي يكادو برحمته نونم بزرو وحكمته نويم قولن تلفوني الذي من ينسو بعث في العرب رسولا منتم لربا ونمفوني تمو من جملتهم بزاها بونيكو غامو دينا أميا مثلكم كونيوم بكرم بتتبو كما أنت تقولنا أنا محمد صلى الله عليه وسلم وراب كرم وراب الصبر أمير شكر بزو وراب كرم برانا ين كرم بما بونكو مرم يلين سزان يارما كرمين يلاتي نانا تملنا منن تمونا وبكرم ومي بالصبر وتمونا كونيو تمو لأنهم نلرباونو لا يقرؤون ولا يكتبون براب كرنا بمي راب الصبر كان أنا تملنا تم أنا محمد صلى الله عليه وسلم بفوني وباب كرم كمي بالصبر دوسو أنا صلى الله عليه وسلم والحديث بوني نحن أمة الأمية ويتنية الأمة صلى الله عليه وسلم بنيا بين بكرم لا نكتب تبصبر ولا نحسب تمي بنن لا نحسب دنيا لا درجة زنتي تتوننا أنا محمد صلى الله عليه وسلم وزو وين يتعشل ما من كرم جلي من صبر جلي دو درجة زات التلنيلي كان أنا تملان زنتي تتوننا كوزنتمونا يتلو عليهم آياتي وكرن منا نتمنا آية نما انتري وزامن نما أي يقرأ عليهم آيات القرآن وكرن القرآن آية نمتربا ويزكيهم كسم سربا أي يطهرهم عن الدنس الكفر كوسم سربا كجنج جفر تلي تعرفوني وذنوب نتيا تعرفوني ويعلمهم الكتاب والحكمة ويعلمهم الكتاب لكبن سربا لتابدين القرآن والحكمة للسنة وإن كانوا من قبل لفي ضلال مبين وإن كانوا ضمن كبنا من قبل كوي كان صلى الله عليه وسلم كان لفي ضلال مبين نودي لبارغن سنشال دين يقولوني أي وقد كانوا قبل إرسال محمد صلى الله عليه وسلم كوي كان صلى الله عليه وسلم نتمنا برابيلا بارغن سنكوني لفي ضلال كبير واضح برابيلا بارغن سنشال دين يقولوني أن النعج القويم كتن سوشيال دين دي والصراط المستقيم كتن سوشيال دين توها برابي شديدي نعم وآخرين منهم لما يلحقوا بهم وهو العزيز الحكيم وآخرين منهم ني نانا تمنا نتم أنا صلى الله عليه وسلم كان شبسنو نبكوني لما يلحقوا بهم بمكانت بي على محمد صلى الله عليه وسلم وزامنه أي وبعث الرسول إلى قوم الآخرين ننا نتمنى ولم تمتنوا شخصا لم يكونوا في زمانهم لن يبقوا بكأنم صلى الله عليه وسلم أن تنبكرنا نفوشما بالزمان ثم يجيئون بعدهم نلا نرمى بينكمنا للا نرمى ما نيانغا وهم آتينا منكم بعدهم بينكمنا للا أنا نكتم شريعة نعم نكتم أنا صلى الله عليه وسلم كان شخصنا بنيانغا فليس برسالة خاصة بمن كان موجودا في زمانه نحن تون تلما دبك كم نجيا
nti anab da kana zaman shalpunma ama de jemti anab zaman ma nubun kam yan dol zaman ma te kana bal hiya amatun lakum bikamnati al ummaza wa ligayrim ila yawm al qiyamah do ko jemni anab tuntal kamna zaman ma hadd kana han zaman babu na'am ذلك فضل الله يؤتيه من يشاء والله ذو الفضل العظيم ناون تنتلي أنا صلى الله عليه وسلم ذلك فضل الله ناون كنن بلا يؤتيه وزن ترى من يشاء بور نوزن تسو أي ذلك الشرف الذي امتاز به سيد البشر نتون تلشنان تمنان زمتي بنام دزاتو توندامو نناون كنن بلا وزن زمتي بور نوزن تسو كما أنزل زمتي تتونر أن محمد صلى الله عليه وسلم كان يتون تلي ما شرف الله به من العرب ناون نزل شرن زمتم الأربعة ونما بربنا نبي محمد صلى الله عليه وسلم وتمسم ما رسول لرفا ونمتي درجة القرى والله نناوني ذو فضل عظيم نون يرب كلا تتري وتيرو كلا أمبور نوزانتيسو نعم مثل الذين حملوا التوراة ثم لم يحملوها كمثل الحمار يحمل أسفارا بئس مثل القوم الذين كذبوا بآيات الله والله لا يهدي القوم الظالمين. نانا تملا يرلا يهودا ودما كيني مثل الذين حملوا التوراة وينم وشبا بنزن التوراة زنتي بني يهودا ونما كيان نبزن التوراة انتمتما معنا دين يليتو أشياء كبزان لكربو كاتا كلا نما ثم لم يعملوها كما يبزن لتما أي ثم لم يعملوا بها كبزن لتما ولن ينتفعوا بأديها ونورها كبزن دولسو نرحسكي نزان كوكاتا كما سال الحمار نبتبون من لبنا يعمل الأصفار بونجر السبع أي مثلهم نلنا يهودا ونبتبون من لا كما سال الحمار نرم من لبنا الذي يعمل القطب النافية الضاخمة نرم من لبونجر سبشل دنيا سبكرة كما الأنفاني ولا يناله منها إلا تعب وأنا نلنا بومو أنجر سوامو ومن ير أنفاني شل دبوني فاشي وحلا نقوم سم دبن يلا ولا بينن كاين يلا أنيلا مسلمي يهودا ونكنا نتمنا ير ميامو كمان نانا تمنا زن التوراة زن تبا دنيا أنا موسى عليه السلام ولي تافين بلا كابا ببلي كسان لم يدعو أما كبزان لي يتوشان دم ديركوني ببزان لكربو كاتا بين يلبا يتوشان ببزان لتوم كبيلا ببيابو كنانا تمنا لي يرا نبتبو من لبون جير سوا بوني جير سابلي او كوميني كمو اون جير لما كرم ديدني من طول كرم من ني انفاني اما من بومو من بمي بشارم دير من مني جير كان وون شيرا تو لالا نيلي تن مسل نمبا تيان بوكت قراني ني يلشاي كاتبيان زان لا كوبو كاتا كان يا تكون ميمي كمان تمال القرآن كارندا
katija to bukata tizane kato ona ta karo no Qur'an wa da fanu so kato bukata mane ama Qur'an wa ni yelni tinnin sham to ban nan da to runa to batta to bun man lak man bun jirsa nana tamla yel to amma zan tabin da yahuda wani ma kasan nan ta litafini ni dugum kama na wani zamban shi adan ta ga zan lukur bukata a tabin man lakuna injiri saba na قل يا أيها الذين هادوا إن زعمتم أنكم أولياء لله من دون الناس فتمنوا الموت إن كنتم صادقين. نانتم لا نبي القوم وإذا أبدأ أن بلزنت ننفو شبا الذين بنين ننفو شبا كذبوا بآيات الله بنبسعتنا وني آيانما بنبسعن لكور بكاتا لسا آيان نجيرم بلا أبزان لكور بكاتا أي ضربنا ليهود تبوس يتر يهودا ونما مثل للقوم الذين كذبوا بآيات الله نبتبو ننفو شبا بمسعتنا ونا لتعفينما الدالة على نبوة محمد صلى الله عليه وسلم آية شنا دليل شنا دمور أن محمد صلى الله عليه وسلم ودانا بنشي والله نناوني لا يأدي القوم ظالمين نو بدرس را ننفو شبا بني الظالمين لا يوفق للخير نو بنن بكتري نا لهيري ولا يرشد للإيمان ناومي بتر بدرس وزان إيمانكم من كان ظالما فاسقا نرمم كم الظالم كان ينفو فيني بمعنى كمان تكبر القرآن كان يا القرآن يلني ترتم شرع كتتمنا بين يلتتم مشنا كتبا أكارني تو ناون بين ننت كتاري وبين ننت كتاري نرمتوي وبين ننت كتاري نتنتين وناون آينم تابلي دمين ننلا تبورغن سميا بارمي أما أنا تملا يلا يتو المتر يهودا ونما ليزان لنم تلتافني ندو وما بندا بسات بالتافي كاو بورغي زومو تقولما بدا دينما كلا يو بمما من بلامي بدا دينما دين تشانتي شيشا كاركارا تبانا سارا نمبا ببا بمي بدا دينما دين تشانتي شيشا بدا دينما كي يو to lalan yar bakar parti no musul no basone nedin mira katanum falgu ale kace qur'ani katanum falgu ale kace sunna to yulma dannan katanum da falgu ale no qur'ani nyam yar shanarin kira musulun bi lan man musulun bi musulun no qur'an lan man musulun no qur'an gulen yar shanarin kira kati chante pasra non fu shabon ba bala la tol sugu borgan simma bam de la borgan simma so kati ba chante pasra ba kashele dum kulin sul sham qur'ani mkadiya shana ka dole tan su yurla dan ne borna ta bi habu chansham ka qur'ani kana na tamla ndo bor ta bi habu chansham so de nyela kama tiens bela borgan sun so la ngum ta ka chele so na tamla warnahu نناوني لا يأتي القوم الظالمين نور بالتوسب ننفش بني على الظالمين بمعنى لا يوفق للخير وبين ما أي كترنا عليه ولا يرشد للإيمان بما بين يا دول سوزان إيماني من كان ظالما فاسقا نرون كم على الظالم كان ينفوفين نعم دول سنتي نعم
يا أيها الذين آمنوا لم تقولون ما لا تفعلون كبر مقتا عند الله أن تقولوا ما لا تفعلون. نعم. يا أيها الذين آمنوا نارك ملامبون مؤمن يا أيها الذين آمنوا يا إن ننفش بنتنا ويا مغلي لم تقولون ما لا تفعلون. لما بوسو تقولون كي يرى ما لا تفعلون إن بزن شلتم تما بمعنى بوسو كي كان القرآن نناوي يتوانبا إن بزن تما كبر مقتا عند الله أن تقولوا ما لا تفعلون. كبرا نرنيلا كبرا مقتا نرنيلا تالك كرا أن تقولوا نيرا يتو أشياء ما لا تفعلوا إن بزن شلتم تما. نعم. قل يا أيها الذين هادوا إن زعمتم أنكم أولياء لله من دون الناس فتمنوا الموت إن كنتم صادقين. نانا تمنعني كل يلما يا أيها الذين هادوا يا إن النوم شباب بني يهودا ودمكبير يهودا ودا دين فوني أي كل يلما أي كل يا محمد يعني محمد يلما لهؤلاء الذين توحدوا وينوم شباب بني يهودا ودا دين فوني لا وتمسكوا بملة اليهودية كجم تقبل يهودا ونم دا دين فوني إن زعمتم إن دين يلبن بوسجري أنكم كما إنما أولياء لله إن يلنا ونسمنما من دون الناس كربنا دادما ننسو أي إن كنتم أولياء الله دين يلنا ونسمنم يميا وأحباءه حقا كان يلنا وني يربا بني يلمانلي تدقوا تو إن سعيا كبورا أي فتمنوا الموت إن تم يقوم إن بومكم إن كنتم صادقين إن دين شين يلا يلمانما أي فتمنوا من الله أن يميتكم تم يناون سنوكم يا لتنقلوا سريعا إلى دار كرامته نين لم ينجم لبنا رتم لنا ويلشدين يجلما يلنا المؤدة لأوليائه أمر يلشد زانتي أو سمنما إن كنتم صادقون في هذه الدعوة إن ديرشين يلا يلمان لما كما إشر يلا ناون سمنما ناون يربا فإن تميكيو كان أبو سعود نا أبو سعود يلا كان يهود ندانا مكا يهودا ونما يقولون كبنا يرى نعم أبناء الله وأحباءه ويتنمتين يلا ناون بي كي ناون يربا ويتقون أن الدار الآخرة لكم عند الله كبنا يرى من لا يرى نبن تسولي خالصا نركو كأمت بين يهودا وداتيني ويقولون كنا يرى لن يدخل الجنة إلا من كان هودا وسبيان الجنة فاشيوين يهودا إلا نصارى نبين لنا لن يدخل الجنة إلا من كان نصارى تبايا كب يهودا ونمو يرتي نصارى نما تبايا أما آية ما تقول لنا لن يدخل الجنة إلا من كان هودا أو نصارى نصارى نبين لنا نسوبيا الجنة فاشي نصارى يهودا ونبن يرشمبون أي فأمر الله رسوله دنيا نانا تملا يلوتمو أن يقول لهم إظهارا لكذبهم نو يلمبا بشري جبولو إن زعمتم ذلك دين يلا كما إشري يلا لما فتمنوا الموت فإن تم يعني كما إكما لتمكنوا من دار البلاء ني البلاء يلوني إلى دار الكرامة من كل درجة يلوني فإنما أيقن بأنه من أهل الجنة
نيرمون كم تي تبنون يلا الجنة نريا أحب وجمي أن يتخلص إليها من هذه الدار وبرم ويدنيا ولا لبنا وسنة أنت كي الجنة إيه من كم تي تبلي دوزو مبشرين 10 مبشرين بالجنة أنا بسوا أبكوني نمكو بيشبنا أنا تملا داير أنا بنو يلمبا نبزي مين كلا الجنة دوزو تام كمراجي مبوه بيمو برابورا يوم يوم نبي كمشيا كيونا كبنينا كرمنا كمبين يرلا زاندا كبزاندا زاندا نما يرلا زاندا دوزويا نبين يهودا ونشرين يلا كمان بين يلا يلمع لنا كمان ناول جروب نشرين يلا كان يناول بين يلا كان يلا أرزاندا شرين يلا بتيني توبن سوم ناول كومبا كم يو درجة الموني تنتم بيتوني شلون يو درجة المياه كامل درجة نقول مال درجة الدنيا ونكشرا دي انتشي ملاشي ليا أقولنتي دتيرا دملا ترى أنيلا أتير لنا نما تابع درجة كمان تن كان نماو أكيد نام أما الجنة كوني كيف كاني دون كاني بانجرا دارمو كاني دورو كارفوني جما ميلان كارفوني دنيا نكاتي جام دما دوزو دنيا يلمو دنيلا هي مكارو أقدار يودارا تبتشي أكو بيدني ولا تابي تتمنى تابي قال تعالى إن كان أنا تمنى يلي فادئا لهم ينتهي البافي ومبينا كذبهم يربشر بولوني كيني ولا يتمنونه أبدا بما قدمت أيديهم والله عليم بالظالمين. نبقى بينتهي دند أنشل كام بما قدمت أيديهم بنتم تنشل زلبما بما قدمت أيديهم بنتم تنشل زلبما دنيا بما قدمت أيديهم بنو ندانس ننشل بمن ندانس تنتون بشل زلبما أي لا يتمنوا موتا ويبقوا تأكد دند أنشل بخال من الأهوال هلكوني زي هلكوني بسبب ما أسلفوه من الكفر والمعاصي بن دانس تون شفر تالي نناوم مبشلي وتكذيب محمد صلى الله عليه وسلم نانا محمد صلى الله عليه وسلم ينو بمساتو دادي نسو بنتي على المازو بنن لا المازو بكتيها كبدن دا شركه وفي الحديث نه حديث فوني والذي نفسي بيده انا صلى الله عليه وسلم ويمكن يبل بين سنونو لو تمنوا الموت نبر تاكبو برشر تأكيب يا ناون كمتي ما بقي على زوارها يهوديا إلا ماذا نسوان دبيان تنبين يانسون يهودا ونرفاشي وربيا زوبرات البني كون كتلن يتوشل دفوني إيماني كان يؤمنه إيماني كان يؤمنه تكون يلا كم ada kusur menawon pahma iman aku sur menawon pahma tulsu asur menawon pahma iman nawon pahma tulsu ama ayras nozo adan tiyal yaay ayal yaay desa amana shir pahma ma diyan tijami kanin da an borsham to amenin da an borsham amalga nawon yato amenin malga nawon yato ama ayal lebla alzalim kalim alfaqi kalib non fo fini desa adol su gunna katam bala da on gumti ka cece da na
والله عليم بالظالمين. نانا تمنا يلني والله نناوني باندا بالظالمين ني الظالمين أي عالم بهم نناوني ونيرمني الظالمين وما صدر عنهم نرن تعربا من فنون الظلم زي الظالم شنابن دي والمعاصي نتيكون شنابن دي. نعم. قل إن الموت الذي تفرون منه فإنه ملاقيكم ثم تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون. نانا تملا يرى قل ويلانا محمد صلى الله عليه وسلم يلما إن الموت الذي تفرون منه ويكم شلي إن زور بورو كتشرما أيلا يهوداوا نصارى أنا صلى الله عليه وسلم دار أمة نيبلان كم إن الموت الذي تفرون منه ويكم شلي بيكم شلي إن زور بورو كتشرما بودو شل أملا كي نكما أكو كلا بي دبر شل أملا بي نار شل أمندا كي نكيب جاكا تنلا فإنه ويتودين كبما ملاقيكم دنتو يسولي دنتو يسولي دبن نيلا ولا اي كوتشنا كرجي كيم سول كا تورمو كان نالغ لبا نياغا على تولا كيما سوليا على با نترو اي تولا كيما سوليا على با نزا اي تولا كيما سوليا اي فانه اتيكم لا محاله كما بقول كان يوم دكاي يسوع لا ينفعكم فرار منه أزور بور كتير كبير دكان فان الشيء وتبن لامنا أبجر يا كان يتم أما ناونزو أم بكور شيء دانيا نير بيكور سبن بيبان مزمناني بي أزلمي نسوء على أدو نكمنا نكتنا أنزل هندلا ماما أبي سوق فيسي كذا ندمو أمانة ناونزو أتون لا منشوتا ما أديك سما كذا نبهر ولا كم نقول جلاسو بنشان كني كيام فوريني كتشيبو كقوله تعالى كما نتم لنا أيلبو أينما تكونوا يدرككم الموت أينما تكونوا يدرككم الموت وينقل كم كيبي كيف نبايم نمان ولو كنتم في بروج مشيدة هل إنت بيلا بيزو يقول لأنه قدر كما ناون زلم مهتوم كركشيتسو ولا يغني حذر عن قدر ولا يغني حذر عن قدر دجم دكتو فاغا كاتشنجي ناون زلم أم غوبن شأن نعما ديم غورنان كناون سلب شل دين جاز أما أم برشل نازم تأمام تكون أنفان كم نرشله كمية دين شل زها ناون زو بني بما لا شل أكهانغا نيشل دين ينزل سوا أما ينشلي تونسما يفلان كم أشلني كيبو تونسما نانا تمنا يلي
ثم تردون إلى عالم الغيب نكبي كبو دي طغيا دي ينزل يمكن تلبس تتي نسو عالم الغيب نسو ممير السعساني والشهادة نرمجي كله نساني أي ترجعون إلى الله نكبو دي ينزل يمن لبس نانا تملاساني الذي لا تخفى عليه الخافية دن صعب الصعناوي دن صعنا بالصعنا سوسان كده ينزل يلبس دزو ما بي مسلم ما تنم توبة مغسوجي تتما كي دارني سامع كليا نينيا ترلنا نتما تلبنا تديجي الدين زعمان لي كتلبنا نتمنا سنة تدلب ردن دعشة كملايكة سما زاني نتيه تزام صون كزانت يفيمي نلبس زان شانتن إيه إليين دوكا كشي نعم فينبئكم بما كنتم تعملون وينبئكم وتنية وتكاجية بما كنتم تعملون إن دابينتم نتونشنا أي فيجازيكم كنا نقول جويا على أعمالكم إنتم سازو نعلم وفي كأفيني فيه وعيد وتحديد نأذاب يتو أمبلما نفرسهم أذاب يتو أمبلما نفرسهم وما ورتمي دكو جم تيكي سوما سوتما دبيان سو سوتما بيان سو أم كتوم شمدن كاين باي بيجي كاسومي يوما وكل يوم كان بيتوني وكاتي كلا وكل شيء يونا كاسوارا كنت كاتوما فيلا نجاري ناونزو دنيا زعلان كوزعلا زعلان نمو بيم وانجي كمان نبياني تي باشي يا من ناون كاغتي ناون كاغتي زعلا شير نمو بي زعلا بنمو بي اتم دا كو بكاتا بي ربو كو بكاتا يما ما كومي دلين بالمقصو أنا كو بيان يفلني أنا دي شيلي نريد تعالى يفلما بوزوكا كيب دال كام فرنان دي بيان بوزو كا كيب دال كام فرنان دي بيان ما بيسا سو كام باني ني جيرم دالما توني ونا نيلا نما ما واسو نين ما نابني أدين ما ناب با دا تمن في يلنكا كتبي دا أرما فوني كم أدين ما ربنا قد جاءكم البرهان من ربكم وشفاء بما في الصدور كم دليل كان يرى إدوما سني ندبني بين تبيا كأن كدور شنادين بإسهورني زلزل بشنادين بإسهورني أنزلزل ناون ما نناو كتو تاع فاشي زولي نيتا بيبنش شرينتا أبمي نندا دمون كلمة أبمي الملائكة نمتولا تكفرون بالله وكنتم أمواتا فأحياكم ثم يميتكم ثم يحييكم ثم إليه ترجعون نعم كيف تكفرون بالله نانا تملايني كيف بوزو تكفرون بالله يتم دي كفر تلنا ناون إمور ناون كنن دي شركو ناون مبور يلا باروزو كزنزا نون ناوني إديب بيرو سنة شيء إن بامن إن كانت كده عشان دنن تريا
دنن تارين يفيا دنن تري علافي دنن تري يا كيف تكفرون بالله بوزوكي توم دي كفر تالنا وكنتم كينما امواتا الى كان الى يركيما الى يركيما انا الى مني شدني مني شل ان يغري ان ماما يونمي اكو بالمني بولا نيل دنيا لاكو وكنتم امواتا الى كان الى يركيما فأحياكم وكان نيا معنا كان تايا في ابونا ثم يميتكم نتايا في ابونا كركو جيا ان يدكو يمي ثم يحييكم ومن كويا ديتكو جميع نلا يسيا ثم إليه ترجعون ومغوري كوكمايا كرجيه بزاي كانت سوايا اليه منا نانا تمن ترجعون كبيان زمان لفتتي نعم كل نفس ذائقة الموت نانا تملا يليا نيا فلان كم نيلا وين لامكم مامي دورمني زا كمان لامبو ما نيلا علم بيشاو مربي عبد جلسة علم تو نانا تملا ينتل لامكم ما دادم ايبي بتنتلا يسا ايبي بتنتي يسا كما ما لم لما ايبي دبر اكير النام اكير بنا بتنتي يسا ندي كل نفس ذائقة الموت وين يفلان كم يلا وين يلامكم نعم وإنما توفون أجوركم يوم القيامة نرين يشان توفون ويبنبالي أجوركم إسان يوأي نتيا زادلي فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز نزاد المان باي ناونت نصوت كتن كتن كبون كناون وكتر كونيا الزندايا في الزندايا نلا نموني وديتارله وتلقى كتيتوارله نعم وما الحياة الدنيا إلا متاع الغرور ويدنيا نيفل ما يدني دكون يلا نيفل شيء دنيا يوهندني نيلا أكو بيم بينن كو بيم بينن كو بينن أمل لا ولا لا أمل بيشان دبي تشانكاتشا أما يلين تشانكاتشا لا نيلا لا كاملا لا ما نبنا كاتشا كانا بيان أما لين تشيكاتشا لا ما أما لا زاشي ما دبنا كاتشا أما يننا كاتشا زاشي ما لا نيلا نعم كل نفس ذائقة الموت نيا بالله كم يلا من يلا ونبلوكم بالشر والخير فتنة وندايا نالهيري نزعجعو كان يدامبو نزانتيا وإلينا ترجعون ويدمي يمكن بين شاكم وإلينا تسري ترجعون كبيان لفسينا لا لا نعم يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا من فضل الله واذكروا الله كثيرا لعلكم تفلحون
صدق الله العظيم زو كاتبيله da bamba me yana ne pilu ko pilu ba da na to pam zo te pa na wone wazo yadda zan titi kate pille te pa shamba to ko yalla imala sa ashalan wala duru wa yaqu biela kate pal adwa na wone namdo yiko fune di an salam pa ka tulan ntanna te pil karama to zo te yalla duru wa yaqu asor solo ضياء ديلا حسكي والغدر سجي ظلمات ديلا زبسم يدعو الله المؤمنين بالصبر نعم بون مؤمن نصولو إن الصبر مفتاح الأمور نصولو ديلا سافزان تيال كم وهو أعظم الخصال هل كم كون الدنيا تتبسا أوصيكم به ونفسي نزون زاني أننا نسحسو ما نينما وفي كتاب الله السماوي ناول لتافي بوني نانا تملا ولا إن صبرتم مفوكين ندين نسولو يلا كم بوني لو خير دي يلا عليه زانتيا للصابرين تسولون وجعل الله تعالى لنا تملا ميزان زاني أجر الصابرين بغير الساب ni solo nima billara de kalasabu fala nihayat lahu wala miqdar de katarga de me kan e busubu kama na tamla yele inma yuwaffa sabiruna ajruhum bighayri hisab nina da tamla o pan solo nim lara tirba ka lasab karatuni wasabr khulqul azim nusulu dinyala biashad bin tafsa wasuluqul karim kan yabiashad dinya jilmadin وكان انتصف به انبياء عليهم السلام نانا تملا وصلى بتي ابو مازنتي انا باونما ناون ينبا ان بيوزو لا انا باونما كبرا يسولنم بام كمان ففي هذا النبي نوح عليه السلام نانا نوح عليه السلام نانا تملا دام ونيربا كبي مقصو بام نوجوتم قرانا سولو وهذا نبي الله ايوب صبر على مريض اصابه ولا نسولو ترشدن باو دوس ني مسلم غدرون باغا ني نسولو كسوما فهذا نبي الله يعقوب النبي يعقوب سوسا ابونا باو ولا نسولو على فقد ابني وبيهاي بندا زومبوري كباتي غو ونسولو ولا نسولو وراتي يبام وتيني فصبر جميل نسولو في البام اصلاه لما ولا سولو كاين نيا أن يأتيني بهم جميعا ويكن ناوتي كبزانا لما تبامي دسو ناو ميرانو وكتاري بزارا لما تبامي ناوني تمت السعور ناوني البركة نتجفيني ناوني نن البركة نتجفيني ناوني نتدادوا تو تسورة أدوا انتري جنولنا أجيابي با ناوتي روتاني كسورة أدوا تري تبانا ديانا بزار أنتوني ناوسون بانبون kati sura adwatira tuzo paso ajamina tuje na yi ko birakra ko tum den mula ti shi wasu pam na wani son na an mo dashire da wasu ai alaji musa da bama boy o sonda tunda o sonda zanchan di champo anzo na wani malmo bukata kati sura adwatira to mabidene techno feratu Mr. Mutala de Afa Mutala de Yankana radio station Shelbel Kabono Sankara na wingi Mosan Yofiande Katama Bibiani Nazo Forest Zaman go ala tam kurjine chon o sonda kana ko sonda na wingi Mosan Yofiande de ma Bibiani Mr. Nat o fa musulmi ama wayena su adwato na won tumo dolso na won le modashile nanu ma barkana won yefelde na ta amutuni otuma puni nanu ma barkana tu sura adwatru na ce ko ngo dolso ka tu sura adwatira ala yisul gun balga tam kam yuna kam wona peintre jamu o be kala fi na won dam ya anya la jisi na woni tumu ala fi na zan yu sam fiye na zan liru dashile na zan to san yu fiye na zan san to jannatu firdaus ka tala sura adwatri te ibada jisu
وتبرا نركنا نيجولا بانجوازو نعم ملمو بكاتا نعم تأمو دي أوتوني نعم ما بركنا نبن كم كان كسرنا نعم نبا نعم نصوم تمين بزاسا تزابي بيكون تجال مصرا نعم فولي تجال برامي نعم بلغتتي الفاتح الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين هذا تكثر نعم نمبو تولتهم قالن فنا تبنا وجتني يبنا لا في كتباري دون لتراب توجين منا تبنا كتر من دانيال ولان ثم توصل ويكون ينجو موتنشين تكون كنيا تباون منا تبنا منا تباون نافع تومبارن نافع تومبارن فما من عن المداشين نعم وكتر دابين بدوم كاو كرم بنانا سورة وبين ما نمان وكرم من داتوني إيمان نعوذ بنا بوم منا جربتها النبي بن ناظر بداشين منا تسورة لذلك كان تهم نوما تسورة نعوذ كرجا تركتي نعوذ كتنام نو أنفارن تيا هم شركم نعوذ تهم لكلام نو أنفارن نعوذ تهم لكنيا رتباني منا تسورة نعوذ تداشين قلنا دا البركة نعوذ تنبو تكالا في نعوذ تالا في من دالا في بالسابقة بدوين في من بياشن تنم من دي پاس تبرا نعوذ بالا في من كالا في كبي في نعوذ تالا في من مالا في نعوذ پانتي أرض تنيرا مسلمين برشيكم نعوذ لرمتي برجع مسلمين سوشي نعوذ لكتنا فرا نعوذ لكتنا برجعكم نعوذ لكتنا كمسلمين منا لرمتي أشيلي ثم به نتنا أدواتي على ديتو نعوذ الموداشي وصوم كم نعوذ الموداشي ودان تنعوذ يرغلي ومجفون نعوذ ما بركنا وما دانسون نعوذ نمبو نعوذ الوتالي نعوذ الموكابل زابن الله عنكمو تبنم نتمان ما تدافن ما من كم نوجد مسلمون كابتن تو نعوذ من نمبو ومني ما نعوذ بني ما نكمل نعوذ من نمبو تمني يقولون تقول نعوذ أتنوبا الحمد لله تيجي تشرك مشرك تيجي تو أبون تجاك أبون كارجيا على سي نعم تيجي دنا بيشر نعم تركتر مني أكمل ما ذاك نعم سكير بيشر نعم كم تكتير نعم تكتبون ما نعم تاير موفيا تيجي تمن ما بنو على تيجي تقولون كم بيشر نعم يوم هو على سامر نعم تجابوا على بايوله سامر من نعم تمتلي تميلم يسامر وين كان نوشنا كانوا يتواصلوا توهم ذاك يشوا ما نعم تكتير سبحان نعم تمسمالي نعم تمسكوا نعم تمسلسيون نعم الله تعالى نوجني بسورة من كم بيرتير بما كان نعم نعم فكم سيرتير من بنوي ككان نعم نعم يبتلي من الله جون الله بسور كم لا غير نعم كنجدوا ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا تقبل منا إنك أنت السميع الدعاء وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم وآخر دعوانا الحمد لله رب العالمين صلوا على النبي دوما